ہما وہدا کہ بلوچ برادر کہ کوہا در کپتگ انت، پہ کئی ہاترا؟ پہ کئی ننگے واسطہ؟ ہمے تئی ننگے واسطہ۔ ہمے بلوچ، ہمے برادر، ہمے تئی واسطہ کشگ بیگا انت۔ تو گوشے بلکیں وتی واسطہ کشگ بیگا انت۔ تو گوشے من رواں کوہا کہ من کشگ باں، من بلوچستان ءِ آزادیا نہ گندت۔ تو بلی نہ گندیت، پہ تئی راج گندیت، تئی مات گندیت، تئی پت گندیت، تئی برات گندیت، تئی چک گندیت، سجیں گندت۔ بلی تو نہ گندیت۔ پدا تئی نام ہما جاگہ کہ دیوان بزگ بیت انت، تئی نام گرگ بیت انت۔ پرچا تو نہ روئے کوہا؟ ہما وہدا انگا ٹیم است انت، بروئے کوہا۔ بچارے انچیں وقتے کئیت انت کہ ہمے پوج، ہمے لوڑو کاینت تئی سرا، ہمدا حملہ کننت انت، تئی گٹا گرنت، ترا کشنت انت۔ بچارت، انگا ٹیم است انت، انگا بلوچاں پاد آیت، پہ وتی ننگ ءِ ہاترا، پہ وتی ماتیں وطن ءِ ہاترا، پہ وتی گلزمین ءِ ہاترا۔ ہما روچا کہ مات توار کتگ، مئے ماتا مارا توار کتگ کہ بیائے، اے لوڑوئے بوٹ منی سینہ ءِ سرا ایر انت۔ گڑا ہما روچا کہ نواب نوروزا، نواب نوروز خانا پہ وتی ننگ ءِ ہاترا، پہ وتی قربانی خاطرا شتگ پہ کوہا در پہ دری جنگ کتگ۔ اے بالاچ مری پرچا؟ لہتے ملا گوشنت، لہتے عالم و دین گوشنت، اے سرمچار گنوک انت پہ جنگا انت۔ ڈاکٹر اللہ نظر گنوک انت پہ کوہا جنگ ءَ در پہ در انت۔ دلجان خالد گنوک بیتگ انت پہ وتی ماتیں وطن ءِ خاطرا وترا کشائینتگ انت۔ اے واحد کمبر گنوکے بیتگ وترا پہ دست لوڑواں گرائینتگ انت۔ اے نواب نوروز گنوکے بیتگ وترا دست لوڑواں کشائینتگ انت۔ اناں، اے گنوک نہ بیتگ انت، اے بلوچ دوست بیتگ انت، اے قوم پرست مردم بیتگ انت۔ ہما روچا بچار ملا عالم الدین، ہما ملا نظام دین انت کہ پہ عمرہ ٹکٹ یا عمرہ حوزہ یا مئے سرمچاراں بد گوشیت انت، آ گداری، ہاں گداری۔ من زاناں کہ ہما بلوچ، ہما پسگ پہ میریں وتی راج ءِ ہاترا، پہ وتی ننگ ءِ ہاترا، پہ سوب ءِ ہاترا ہما روچا ہمے کوہاں در کپنت انت۔ پہ پرچا؟ پہ وتی وطن ءِ ہاترا، پہ کوہ ءِ ہاترا۔ ہمے ماتیں گلزمین پہ ترا توار انت، شی بیا منی برادر، بیا منی برادر، ورنا بوبوت۔ تو کدی کائیت، کدی کائیت وتی مات ءِ توارا پسہ دئیت؟ کدی کائیت پہ اے بادگیریں کوہاں در پہ در بیت؟ تو کدی کائے اے لوڑواں گوں دشمناں جنگ کنیت؟ تو کدی کائے پہ وتی ماتیں وطن ءِ خاطرا جنگ کنیت؟ ہما لوڑوت، ہما قوم، ہما لوڑوت، ہما چہ پوجیت کاینت تئی مات گواراں چست کننت برنت۔ ہمے زرینہ مریت، بچار مئے چونیں جنینے بیتگ، برتا کوہا گار انت، روچ مروچی ایشی نام نشان گار انت۔ پرچا؟ اے لوڑو انگت گوشی پاکستان انت۔ اے پاکستان نہ انت، انی ایشی نام پاکستان انت۔ پاکستان وسرا ایشی گوشنت انت۔ آ گوشنت انت پاکستان یک ایمانداریں ملکے۔ انی چین پاکستان سجیں ملکاں چی آرام تریں ملک انت کہ انی ایشی گوشنت پاکستان، انی ما گوشنت ایشی پاکستان۔ ہمے بلوچ، ہمے برادر بچارت، مئے کوہاں در پہ در انت۔ چی واسطہ؟ پہ وتی ماتیں وطن ءِ ہاترا۔ پہ بچارت ہمے برادران، ہمے دلجان و ڈاکٹر خالدان پہ سوراپا شہید بیتن۔ کئی واسطہ؟ پہ منی واسطہ، تئی واسطہ، سجیں گلزمین ءِ واسطہ شہید بیتن۔ بچار، آ نواب نوروز خانا 70 سال عمرا گوں وتی پیر مردیا پہ جنگ داشت۔ کئی ہاترا؟ پہ منی ہاترا۔ ہچ پیرزال چو کمبرے ماتے وڑا جندے بچا گوں لیلواں قبرا نہ بارت۔ بچار آ یک جنین ات وتی بچے واسطہ، پہ وتی بچا پہ لیلواں قبرا بارت۔ آ شما چو کت کنیت؟ پرچا انت؟ پرچا چو کت نہ کنیت؟ پرچا کہ شما یک بزدلے، یک بے ننگے مردم ات۔ پہ وتی ماتے گلزمین، اے بدواہاں وتی پاداں چیرا لگت کتگ۔ شما یکے نہ رویت کوہا جنگ نہ کنیت۔ پرچا؟ چی واستگ شما تکلیف بیت؟ مرت، پہ ہمے سارتیں گندلان توکا مرت، مرت، پہ وتی ننگ ءِ واسطہ مرے، شمئے نام روشن بیتیں۔ سارتیں گندلان توکا مرے، شم نام ہچ نہ بیتیں۔ شی سارتیں گندلان توکا مرتگ۔ اگر تو مرت، ہر یکے تئی قبرا سلوٹ جنت انت، ہر یکے تئی قبر سرا فاتحہ وانیت انت۔ ہمے واسطہ کہ اشی اے شہید بیتگ، اے مئے وطن ءِ واسطہ مرتگ۔ ہر یکے کئیت تئی قبر سرا فاتحہ وانیت انت۔ آ کہ چرس و تریاک بہا کننت انت، اشی ہر یکے تو ہر یکے وامدارے، قاعدہ، ہر یک اشی سوچ اش قبرا، اش کئے اشی قبر سرا فاتحہ وانیت انت۔ اے منی وامدار بیتا، اشی ہچو تریاک زرتا منی کرا، اشی چی کتا، اشی سرا کئے قبر سرا فاتحہ وانیت؟ نہ وانت۔ کس تئی جستا نہ کنت انت۔ اگر تو شہید بیت وہدے سرمچار کاینت، ہمے سجیں پارٹی کئیت انت، ہمے سجیں بی ایل اے کئیت انت، تئی قبر سرا فاتحہ وانیت، ہمے پہ شہید بیت، پہ وتی ماتی وطن ءِ ہاترا، پہ کئی واسطہ؟ پہ راج ءِ ہاترا۔ او براتاں، پہ ننگ، ننگ ءِ زوری براتاں گار انت۔ پہ وتی دوستاں برادر ورنا ببوت۔ چہ تو کشما کدی پاد کائیت؟ اے پنجابیاں شمئے سرا حملہ کتگ۔